غیر واسطے ساݙے ایویں بغلاں کھلیاں ہوندین، چاہ شاہ اوکوں پلیندے ہیں، پیو ماء نال کݙہیں نہیں بݨی ہوئی۔ جنہیں ڄمائے، جنہیں ڄݨیے، جنہیں پالے۔ اے پہلا بندہ وی جیڑھا لعنتی ہے۔ تے ایں لعنتی تے رحمت کیویں آوے؟ ایں لعنتی تے رحمت کیویں آوے؟ جیندا چٹی ݙاڑھی والا ابا ݙکھیا ودے، جیندی اماں ݙکھی ودی ہے، جیڑھا پیو ماء کوں جاہل سمجھدے، جیڑھا پیو ماء کوں بے وقوف سمجھدے، جیڑھا اپݨی مرضی کریندے، اپݨی مرضی کریندے، اور پیو ماء دی رائے، پیو ماء دی محبت، پیو ماء نال مشورہ، پیو ماء دی سرپرستی، اے توہین سمجھدے اپݨی، اور پیو ماء کوں نوکر سمجھدے۔ پچھیسے ابا کیا کریندے؟ آہدے ابا گھر ہوندے۔ میں کیہا کیا کریندے؟ ہنجے ٻالیں کوں سکول چا پچا کریندے۔ میں کیہا اڳے تے نوکراں دا کم ہوندا، ظالما، پیو دے ذمے لائی پئی۔ گھر دی ہنجے سبزی گھندے، گوبھی شوبھی آلو گھنݨ ہوندے ذمے۔ اساں تاں پتہ ہے وت فارغ کن سے ہوندے۔ شرم نہیں آندی؟ لعنتی اے اولاد، لعنتی اے اولاد۔ جیڑھی اولاد دا پیو ماء انہیں دے ٻالیں ٻچیں دی نوکری کریندے، ایں لعنتی کوں آکھو تیݙے اتے اللہ دی رحمت نہیں آ سڳدی۔ ایں لعنتی کوں آکھو تیݙے اتے اللہ راضی نہیں ہو سڳدا۔ پیو ماء بادشاہ ہن، بادشاہ بݨا، کنڈ تھپوا کے کم تے ونڄ، ولیں ول پیریں تے ہتھ رکھ، دعائیں کرا۔